یه دلبر خوبی باشه. سعی کردم که پی دلبر خوبی باشم، در هوای حرم اطهر خوبی باشم. سعی کردم که پی دلبر خوبی باشم، در هوای حرم اطهر خوبی باشم. یا حسین، از تو ندارم طلب و خواسته‌ای، کمکم کن که فقط نوکر خوبی باشم. چشم. چشم. سعی کردم که پی دلبر خوبی باشم، در هوای حرم اطهر خوبی باشم. یا حسین، از تو ندارم طلب و خواسته‌ای، کمکم کن که فقط نوکر خوبی باشم. نوکر خوب اولاندا بئله مجالس متعدد اولار. نوکر خوب اولاندا هر یاندا یاخچیلیقلا آد آپارارلار. من ده فرداً به فرد بؤیوکلر اَیلشیبدی. ائله در حد 3-4 دقیقه بیر دنه نوشته‌دیر، تقدیم ائله‌ییم اوستادیمین روحونا، اوستاد فرهاد فکری‌نین روحونا. غمگینه یار ائله‌دی سینه‌ی ناشادیمیزی. آیریلیق قووزادی دیلدن گینه فریادیمیزی. کیمدیر الله یئتیشه دادیمیزه محنتده، غصه و محنت و غمدن آلا تا دادیمیزی. ائوین ییخیلسین فلک، تا گؤرور بیر یئری سالم سینه‌میزده بو فلک، اورا تئز یاره ووروب غملی ائدیر شادیمیزی. تا فلک لبلری خندان بیزی بیر لحظه گؤرور، سسله‌ییر اوخلاماغا بیزلری صیادیمیزی. اولمادی سازشی بیزلن فلکون، چون یازدی اورگی یاره‌لرین دفترینه آدیمیزی. بی‌هنردیر بو فلک، شعرا، اساتید، بی‌هنردیر بو فلک، اهل هنر دوشمنی‌دیر. بی‌هنردیر بو فلک، اهل هنر دوشمنی‌دیر، تله ویران ائله‌ییر خانه‌ی آبادیمیزی. حسنوموز اولسا توجه ائله‌مز حسنوموزه. حسنوموز اولسا توجه ائله‌مز حسنوموزه. چکیر اما گؤزه هر خیرداجا ایرادیمیزی. قانع اولمور آز آپارسین بو فلک بیزلردن. قانع اولمور بو فلک، قانع اولمور آز آپارسین بو فلک بیزلردن. آپاراندا آپاریر سرو ایله شمشادیمیزی. آپاراندا آپاریر سرو ایله شمشادیمیزی. تیشه‌نی دست اجل آلدی اله، صد افسوس، ضربه‌سین ووردو، ییخیب توپراغا فرهادیمیزی. شعر اهلی ایله هامی بؤیوکلریم. تیشه‌نی دست اجل آلدی اله، صد افسوس، ضربه‌سین ووردو، ییخیب توپراغا فرهادیمیزی. شاید بیر عده بیلمه‌یه، اوستاد خالق فکری‌نین قبرینه قویدو اوستاد فرهادین دا بدنی. بو سؤزو، ای شعرا، نقش ائله‌یین دفتروزه. بو سؤزو، ای شعرا، نقش ائله‌یین دفتروزه. بیر مزار آلدی قوجاغا ایکی اوستادیمیزی. بیر مزار آلدی قوجاغا ایکی اوستادیمیزی. من بؤیوکلر محضرینده زبان‌درازی ائله‌ییب، ایسته‌مه‌یم قورویوزا اوخویام، ائله قناعت ائله‌یم حاجی عبدالله، اوستاد فکری‌نین ائله اوچ مصرعینه. تقدیم اولسون اؤزونون روحونا، بؤیوکلریم، اساتید، هامیزا جانیم قوربان. گلدی دایاندی قارداشیم بدنی‌نین کناریندا. دئدی: «ابوالفضل، قلبیده وار هر سؤزوم، مشتاقم ای سرکرده دل. قلبیده وار هر سؤزوم، مشتاقم ای سرکرده دل. گر ایاق اوسته دورامیسان، ابوالفضل، یئرده دئ. سن منه قارداش دئدین، گر مومکون اولسا بیر ده دئ.